السلام علیکم سڄݨو، میں تہاݙا نوکر نیاز مند اختر عبرت، ڈاکٹر عاشق حسین عاشق صاحب دا غرفہ کریندے پئے ہیں پلستر۔ تے جناب ہݨی تساں اڄ کتنی مستری لائی پئے ہو قبلہ؟ میری گنتی کنے زور ہے نا آپ۔ ڈاکٹر صاحب فرمیندے نے کہ مستری ڈھیر سارے ہن۔ ساݙا ہک سنگتی ہوٹل لائی پیا ہا، پچھوں کولوں پچھدا وی پیارا خان ݙے حال ہوٹل دی آمدنی، آہدا عبرت منٹ دی فرصت کائنی، ٹکے دی آمدنی کائنی۔ اڄ ایویں پئے ݙیہدوں جو مستری حضرات نے، انہیں کوں ساݙی طرفوں پہلے السلام علیکم۔ ولا سارے دوستیں دیاں محبتاں ݙیہدے ہیں کہ دوست کیویں کیویں لڳے پن۔ استاد جی اتھوں گھن۔ استاد جی پیریں تے ہتھ۔ استاد جی قدمیں تے ہتھ تھی ڳئے۔ ولا ڈاکٹر صاحب آہدا پن سارے دوست میݙے محبتیں نال ونگار لین، انہیں آکھے ودا کم کر ݙیوں، باقی روٹی صحیح کھاوسن، ݙوپہر دا گھر ول ویسن ایمان نال۔ ڈاکٹر صاحب آہدے اساں خرید تاڑی پئے ہیں، ولا ہنائیں دے کٹھے ماہی ویساں۔ او مستری تاج مند میں ویسے پہلے پݙوائی پیا۔ ہادا، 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 تیݙے ایمان کوں شاباش۔ ادا استاد ہݨی بہت اچھا کم پئے کریندن، محنت ماری پئن۔ سائیں وسبے دا پہچان جناب راشد مذنب صاحب انہیں the help کریندے پئن۔ حضرت مولانا عبدالطالب صاحب۔ کمال یار، کمال، کمال۔ ہک ہوندا استاد الچھورا، ٻیا ہوندا استاد المستری صاحب، سارے اے ݙو ہن۔ اے استاد الچھورے ہن سئیں۔ چھورا والے وی چھورے ہن۔ کمال محبت۔ سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ کمال ہے، کمال ہے۔ اے میکوں جیݙو ݙیہدی اݙو گرمالا چائی پھیرݨ پوے نی۔ گزران۔ مزدور ہن کنا کیڑے کنا پورے ولدے نہیں۔ اٹھ مزدور ہن، انہاں دے کم ہن۔ ہاں، دا مستری مزدور ہن انہاں دا۔ مزدوری کرے گا ہک ہے، سارے مستری کرو۔ اتنے سارے مستری مزدور کیتے کھڑے۔ ادا اے استاد بالکل اپݨے سر منہ تے لڳا پئے، ایندا ہی مزدور کر رہے۔ خیر ہے، چھی مزدور نال ہی ہوئے، ہک مزدور ہے، چھی مستری نال۔ کم تے ہی نہ تھی ڳیا غریب دا۔ اے والا نکال ہی چھوڑے پا۔ خیر ہے، جیویں وݙے چاڑے ہکو ہی ٻکرا ترے ہوندے۔ دعا کریے دوبارہ سے، اتنا تگے صحیح بھرا تیرا۔ اوئے اللہ دا بندہ، ضروری ہے 49 پتھریاں مارن، ہکو رگڑو۔